بسم اللہ الرحمن الرحیم، صلاۃ و سلام علیک سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک سیدی یا حبیب یا محبوب رب العالمین. عزت مند و ناظرین و سامعین، دا منگ چدل تو اس موجود ہوں تا سگور ادا خیستہ سیٹن مکمل شو دیر پر مشکل بانی دی حد تداکار رو رسیدو دا دویم لانٹر دے برا او دا تقریباً سولہ مرلی زیر اور سردی سیٹ تم دری پوٹا چجو باسلا ہو روس سیٹ تم دری پوٹا چجو باسلا او بس بس دا لنٹر تیارے شروع دے اٹول و حاضرین و مخلص و سنیان و مرگر و نا دا تعاون اپیل دے چھتے چا سمر موس کی گی سیمٹ را وستولے شئی شگا کرش دا مزدوران و دا پارا سے چھتے چا وسی دا خپل وست مطابق دا خپل والدین و دی ساری سواو دا پارا صدقہ جاریہ جوڑا کئی ٹول مرگر و نظمہ اپیل دے سدا سے ہزار خانہ روڈ بانے دے جبی چکم نیر دے پنجو پیران و طرف تشتا شو دے تو مدینہ کا لون کی تائی و عظیم ادارہ دا اداد جامع مسجد دے دادا غیر لنٹر دے چھپے کی بدین من رسائی تا سٹول خب اخلاص سر تعاون ہو کئی زکر دا ٹول کار ساس و بتاون سر روان دے نو دا مسئلہ کے حق اہل سنت و جماعت دا غیر اشاعت و ترویج و تعلیمات اسلامی دا مخ کی بوتلو دا پارا دا مسئلہ کے حق دا مضبوطی و دا ترقی دا پارا دا خپل والدین و ست تجاریہ دا پارا بدے کی زمان سارا مکمل تعاون ہو کہ اللہ بتاس الاجر در کی کل کٹ کے